السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. دوستان عزیز، خداوند یابانی هر یک کدام شما باشه. الحمدلله امروز ما که در راه سفر هستیم. برادر زنگ زد، الحمدلله یادتون باشه مریم که ماشین زده بود شهر وحدت، هم خواهرچه را الحمدلله تای 29000 سومانی یا که 27000 سومانی جمع شد. خیلی متاسفانه بود سومی که دما در کار بود برای هندوستان رفتن جمع نشده. با همش هم الحمدلله رحمت کنه که داشتگان هر یک کدام تا ویدیو رو باز میمونم تماشا کنه. مقصد که خواهرچه را الحمدلله برده شدیم با رقم پدرش نماز میمونم در کران. کدمیت قطعی با هم دردی و صحبت کردن، صحبت کدمیش با میخوای اگر کدمیت یاردم کردن یاردمش که مقصد از این که رحمت به همه ان شاء الله نگاه کنه که ما چقدر یتیما و معیوب بار الحمدلله محتاجا رو یاردم کردیم. ان شاء الله خداوند هم قدر خودش میتیه برای پروردگار میگه یک دو دی من 10 میتیم، یعنی وعده خداوند هیچگاه این ان شاء الله با قیامت نمیمونه. به اون خاطر رحمت به همه. ویدیو رو تماشا کنید. سلام علیکم. Akay babacığım şey rahmet ne ki? Ne biçim? Akay babacığım şey rahmet. Rahmet bu akay babacığım şey. Akay bir an. Peşte bir şey. Maşkı bacım. Maşkı ana didi. Akay babacığım akıca bak kolina bak kopşu durumunda demişe keti dostum ayda dersi yunkaş kadın dedi ne bir Meryem'e. Selamun aleyküm baradoni dast bakher. Man padari bibi Meryem'i 8 sola. Aşma mina duri khunuro bayon mekunam. Avinash Xudovan dimashin dastgiri shumost ki mana farzandime kheli shifoy yafta ast, kheli behtar shuda ast. Va shohidim un ast ki mana ek du savol mitam ba un shuma تماشا کنید. این رو برادری دست بخیر. من بی مریم جونی من سلام کنیم. من مرحمت کنیم بی مریم جون یا بخند سینی بکن. خوب بخند. نه دیدی. خوب سلام باپو سلام کنیم کو. اوه مالادیس. بای پوپو. اوه مالادیس. کنی چچا بو چچر. مالادیس uçaça malades akoşa rahmat bugu rahmat sarqat rahmat bugu ya sarqat rahmat bugu mana shoydi nasib barodaro dedi ki tarçay man xela şifa yaftiza in ham ba dastgiri bo komak shumost. Xudovand inshaalloh ajri shuma ro mediyad, xayr shuma inshaalloh Xudovand qabul megardonad va shuma iltimos mekunam ki agar imkoniyat boshat بو دستگیری کنه که برادرو تو اینکه فرزند در قریبی شفایابی است. انشالله که خداوند با کمک شما با دستگیری شما انشالله که خداوند شفا می‌یابد و همه شما می‌ندارم این